باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ مومنین مسلمین، اے پھلاں دے بہت زیادہ فوائد ہن۔ اے جیڑھا امرود ہے، ایندے مفید فوائد ہن، جیڑھے انسان اے توں آگاہ ہی نہیں۔ انہاں دے فوائد دے بارے مولا متقیان حیدر کرار علی ابن ابی طالب علیہ السلام ارشاد فرمیندن کہ اے امرود معدے کوں صاف کریندا ہے۔ مولا فرمیندن، دوسرا اے وجود کوں طاقت ݙیندا ہے۔ تیسرا، نہار منہ کھاوݨ دی بجائے اگر تساں پیٹ بھرے ہوئے دے اتوں کھاسو، اے زیادہ مفید ہے، اے ہاضمہ کریندا ہے۔ اگر کوئی معدے دا مریض ہے، جیلے امرود دا موسم آوے، او اس فروٹ دا زیادہ استعمال کرے، بالاخص کوئی شے کھاوݨ توں بعد، کیونکہ اے انسان دا ہاضمہ کریندا ہے اور وجود دے وچ طاقت دے اضافے دا سبب بݨدا ہے اور معدے کوں تندرست کریندے، کوں صفا کریندے مختلف جراثیمیاں کولوں۔ تاں ضرور اللہ رب العزت دی ہر مخلوق، ہر شے پیدا کردہ انسان دے فوائد دے واسطے ہے۔ اس واسطے خالق اکبر نے ارشاد فرمائے، اے حضرت انسان، میں اپݨی کائنات دے ذرے ذرے کوں تیرے واسطے خلق فرمائے، اور تیں حضرت انسان کوں رب نے اپݨے واسطے خلق فرمائے۔ اللہ رب العزت جیویں ساݙے نال محبت کریندے، ساکوں ہی اونویں اپݨے رب نال محبت کرݨ دی توفیق عطا فرماوے۔ والحمد للہ رب العالمین۔